دۇنيا گۈزەللىكلەر دىيارىدۇر. دۇنيانىڭ ئەڭ گۈزىلى سالىھە ئايالدۇر. سالىھە ئايال تۈگىمەس بايلىقتۇر. سالىھە ئايال ئىسلامىي ئائىلىنىڭ تۈۋرۈكى، مۇستەھكەم تايانچىسى ۋە تەۋرەنمەس ئۇلىدۇر. ئۇ يولدىشىنىڭ ھاياتىدىكى بىرىنچى ئورۇندا تۇرىدىغان خۇشاللىقى. سالىھە ئايال يولدىشىنىڭ ھاياتىدىكى ئەڭ ئېسىل ۋە بەرىكەتلىك بايلىقى. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «دۇنيا بەھرىلىنىدىغان نەرسىدۇر. دۇنيادىكى بەھرىلىنىدىغان نەرسىلەرنىڭ ئەڭ ياخشىسى سالىھە ئايالدۇر» دېگىنىدە، ساھابىلەردىن بىرى: «ئى ئاللاھنىڭ پەيغەمبىرى، قايسى خىلدىكى مالنى مۇھىم بىلىمىز؟» دەپ سورىغاندا، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلغۇچى قەلب، ئاللاھنى ئەسلەپ تۇرىدىغان تىل، ئاخىرەتلىك ئۈچۈن ياخشى ئەمەل قىلىشقا ياردەم بېرىدىغان سالىھە مۆمىن ئاياللارنى لازىم تۇتۇڭلار» دېگەن ئىدى. سالىھە ئايال يولدىشىنىڭ ئىمانىغا ياردەم بېرىدۇ. سالىھە ئايال بىر قاراشتىمۇ كىشىنى خۇشاللىققا ئېرىشتۈرىدۇ. سالىھە ساپ، سۈزۈك، سۈپەتلىك دېمەكلىكتۇر. بىر ئىسلامىي ئائىلە ئىسلام ئۈممىتى ئۈچۈن قادالغان ئىسلام بايرىقىنىڭ قەلئەسىدۇر. بۇ دۇنيادا شەيتانغا بېرىدىغان ئەشەددىي زەربە كۈچلۈك، جاسارەتلىك، ئەتىگەن ئاخشىمى ئاللاھنىڭ ئىسىم سۈپەتلىرى زىكىر قىلىنىپ تۇرىدىغان، ھارام ئەسلا يېقىن يولىمايدىغان بىر ئائىلىدۇر. ئائىلىڭىز ئاللاھنىڭ سىزگە ئامانەت قىلغان مۇبارەك ماكانىدۇر. ساھابىلەر ئاللاھقا سالىھ ئايال، سالىھ ئەۋلادلار نېسىپ قىلىش ئۈچۈن يالۋۇرۇپ دۇئا قىلاتتى. ھەسەنۇل بەننانىڭ «ئاياللار دۇنيانىڭ يېرىمىنى تەشكىل قىلىدۇ، قالغان يېرىمىنىمۇ ئاياللار تەربىيەلەيدۇ» دەيدۇ. چۈنكى ئانىنى پۇختا ۋە ئېسىل تەربىيەلەپ چىقسىڭىز، ئۇ بىر مەكتەپتۇر. سالىھە ئايال كىملەردۇر؟ سالىھە ئايال يولدىشى ئۇنىڭغا قارىغاندا خۇشاللىق ھېس قىلدۇرىدىغان، دەرد-ئەلەملىرىنى ئۇنتۇلدۇرىدىغان، ھالال جۇپتىغا قارىغان ۋاقتىسىدا جەننەتتىكى ھۆر-پەرىلەردىن باشقا ئاياللارنى ئەسلەتمەيدىغان، ھالال جۇپتى يېنىدا بولسا بولمىسا، ھالال جۇپتىنىڭ مال-مۈلكىنى ياخشى مۇھاپىزەت قىلىدىغان، ئىپپەت-نومۇسىنى ساقلايدىغان، سۆزىدىن ئاللاھنى ئەسلەتكۈچى ئايالدۇر. ھالال جۇپتىنى ئاللاھنىڭ ئىنئام قىلىپ بەرگەن نېمىتى دەپ بىلگۈچى. سالىھە ئايال ئۈممەتنىڭ، مىللەتنىڭ ھەقىقىي قۇرغۇچىسى ئاياللاردۇر. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلھەمدۇلىللاھ. ۋە ساللاللاھۇ ۋە سەللەم ئەلا نەبىييىللاھى ۋە بەئد. Salih, hoş, güzel, iyi demektir. Kadın için kullanıldığında saliha denir. Erkek olduğunda salih, kadın olduğunda saliha denir. Saliha kadın, imanı, ibadeti, kadınlığı, anneliği ve sosyalliği en iyi derecede olan, Allah'a imanı, o imanın gereği olarak yaptığı ibadetleri, evlendiğinde kadınlığı şeriat ölçülerine göre, anne olduğu zaman da anneliği şeriat ölçülerine göre, yaşadığı Müslüman toplumda da sosyalliği şeriat ölçülerine göre iyi olduğunda o kadın saliha kadındır. Dünyada açmış cennet çiçeğidir o. Velhamdülillahi Rabbil alemin.